بیسیمہ پراہ پجارے دمکا دو زمباد گاڑیانی نیاما خوفناک تصادم، چار مردم ستکگ و بیران بوتگ۔ تصادم ءِ نتیجگا دوئیں گاڑیاں آس لگتگ۔ ایشانی تہا دو مردم ءِ سیادی چہ کرچی واشک، وہدے کہ دو ءِ مل نوشکی ءَ چہ بوتگ۔ گاڑیانی تہا یکے ءَ ایرانی پٹرول مان بوتگ، وہدے کہ دومی ہالیگ بوتگ۔ بیسیمہ پراہ پجارے دمکا دو زمباد گاڑیانی نیاما خوفناک تصادم، چار مردم ستکگ و بیران بوتگ۔ تصادم ءِ نتیجگا دوئیں گاڑیاں آس لگتگ۔ ایشانی تہا دو مردم ءِ سیادی چہ کرچی واشک، وہدے کہ دو ءِ مل نوشکی ءَ چہ بوتگ۔ گاڑیانی تہا یکے ءَ ایرانی پٹرول مان بوتگ، وہدے کہ دومی ہالیگ بوتگ۔